ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككى كەلىمە سىز بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلىمىز. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. دېمەك، جۇڭگو ھۆكۈمىتى قوشۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن باسقۇچلۇق كېلىشىم ئىمزالاشقا قوشۇلدى. ئۇنىڭدىكى پېتېر ناۋارونىڭ ناھايىتى سەمىمىي، ئاق كۆڭۈللۈك بىلەن سۆزلىگەن بىر جۈملىگە مۇناسىۋەتلىك بولسىمۇ، ئاخىرىدىكى بىر جۈملىگە مۇناسىۋەتلىك بولسىمۇ سۆزلىگەن نۇتقىنى، نيۇ يوركتا سۆزلىگەن نۇتقىنى ئاڭلىدۇق. نېمە دېدى؟ گېرمانىيەنىڭ يېرىمىدىن كۆپرەك ئىقتىسادى ياكى دېگۈدەك يېرىمدىن ئارتۇق دېگۈدەك ئىقتىسادى ئېكسپورتقا تايىنىدۇ. ئېكسپورتنىڭ يولى قاياققا تۇتاشقان؟ بېيجىڭگە. ئىتالىيە دېڭىز پورتىنى جۇڭگوغا ئارىيەت بېرىپ ياكى گۆرۈگە بېرىپ، ئۆزىنىڭ مەبلىغىنى، پۇل قىيىنچىلىقىنى، ئىقتىساد قىيىنچىلىقىنى ھەل قىلىۋاتىدۇ. گرېتسىيەمۇ شۇنداق. بۇ دۆلەتلەر، غەرب دۆلەتلىرى ئامېرىكا بىلەن بىرلىشىپ، جۇڭگوغا تاقابىل تۇرىدۇ دەپ ئويلامسەن مۇخبىر دەپ ياندۇرۇپ، پېتېر ناۋارو پىرېزىدېنت ترامپنىڭ ئىقتىساد ئىشلىرى بويىچە مەسلىھەتچىسى پېتېر ناۋارو مۇخبىرغا سوئال قويدى. ئىشنىڭ ئېغىرلىقىنىڭ قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى پېتېر ناۋارونىڭ مۇشۇ بىر جۈملە سۆزىدىن كۆرۈۋېلىڭ، ۋەتەندىشىم. ھېلىمۇ خۇداغا مىڭ شۈكۈرلەركى، گېرمانىيەنىڭ ئىقتىسادى مۇشۇ ھالەتتە. غەربتىكى ئامېرىكىدىن قالسىلا ئەڭ بۈيۈك بىر دۆلەت. غەرب دۆلىتى گېرمانىيەنىڭ ئىقتىسادىي ھالىتى مۇشۇ ھالدا. ئۇنىڭ ئېكسپورتى جۇڭگوغىلا، جۇڭگونىڭ بازىرىغىلا تايىنىپ قالدى. ئۇ دۆلەتنىڭ ئىقتىسادى جۇڭگونىڭ بازىرىغا تايىنىپ قالدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا گېرمانىيەلىك ماركېل خانىم تەشەببۇسكار ئورۇندا تۇرامدۇ مەسىلىلەر بويىچە ۋە ياكى جۇڭگولۇق شى جىنپىڭ تەشەببۇسكار ئورۇندا تۇرامدۇ؟ مەسىلەن دەيلى، بىز گېرمانىيەلىك ماركېل خانىم بېيجىڭغا بېرىپ، كىشىلىك ھوقۇق توغرىسىدا ئېغىز ئاچمىدى دېگەندە، ئەيىبلىگەندە، بىز توغرا ئەيىبلىگەن بولىمىزمۇ ياكى قىسمەن خاتا ئەيىبلىگەن بولىمىزمۇ؟ بىر دۆلەتنىڭ ئىقتىسادى، دېمەك، جاھان تەرەققىي قىلىپ شۇ يەرگە كەپتۇ. بىر دۆلەتنىڭ ئىقتىسادى شۇ ھالغا كەلگەندە، ئۇ دۆلەت رەھبەرلىرى خىتاينىڭ ئالدىغا بېرىپ، قانداقسىگە كىشىلىك ھوقۇق توغرىسىدا ئېغىز ئاچالايدۇ؟ بەلكى ئۇنىڭ دۆلەت ئەخلاقى شۇنداق دېيىشكە زورلىشى مۇمكىن، لېكىن بۇ سۆزلەشكە زورلانسىمۇ، لېكىن بۇ مەسىلە بويىچە خىتايغا بېسىم ئىشلىتەلمەيدۇ. كۆردىڭىز ئانا ۋەتەن. لېكىن دۇنيادا ھازىر بىرلا ئامېرىكا. نېمە دېدى پېتېر ناۋارو؟ ئامېرىكا دۇنيانىڭ بانكىسى، جۇڭگونىڭ بانكىسى. شۇڭا بىز ئىقتىدارى يوق ئىتتىپاقداشلارنى ياردەمگە چاقىرىشىمىزنىڭ ھاجىتى يوق. ئامېرىكا بىز ئۆزىمىز يالغۇز تاقابىل تۇرىمىز. ئەنە بۇ يەردە بۈگۈن پېتېر ناۋارو بىر پاكىتنى ئېچىپ تاشلىدى، ئېچىپ بەردى. ئاق كۆڭۈللۈك بىلەن ئېچىپ بەردى دېگەن گەپ. بولمىسا بىلمەيمىز. سىز بىز ئاغرىنىۋېرىمىز. گېرمانىيە گەپ قىلمىدى، مانا فرانسىيە. بېرىشتىن بۇرۇن خەلقئارا كىشىلىك ھوقۇق كۆزەتكۈچى كىشىلىك ھوقۇق تەشكىلاتى خەت يازغان ئىدى. شىنجاڭنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىسەن دېگەن ئىدى، ھازىرغىچە خەۋەر يوق. ئۇنىڭ بېيجىڭدىكى ماكرون، فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكروننىڭ بېيجىڭدىكى زىيارىتى ئاخىرلاشتى. مۇشۇنداق گەپ. پەقەت ئامېرىكا. شۇڭا ئاللا ئامېرىكىغا نۇسرەت ۋە كۈچ ئاتا قىل، ئاللا. دېمەك، كېلىشىم ئۈچ قېتىم ئىمزالىنىدىكەن، ناۋارونىڭ دېيىشىچە. بۈگۈن بىرىنچى قېتىمدا يۇقىرىقى مەسىلىلەرنى ھەل قىلىدىكەن. بۇنىڭ ئىچىدە سىزگە، بىزگە تونۇشلۇق ئەڭ مۇھىم مەسىلە، جۇڭگو ئۈچۈن ئەڭ ئېغىر مەسىلە. ھەممىسى جۇڭگو سوتسىيالىزمنىڭ مەھسۇلاتى. ئىقتىساد سىياسىتى. لېكىن بۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم مەسىلە، ناۋارو دېدى، بىزنىڭ سودا كېلىشىمى ئىمزالىشىمىز ۋە تۈزۈشىمىز مەقسىتىمىز جۇڭگونىڭ ئامېرىكا ئىقتىسادىغا قۇرۇلما خاراكتېرلىك ھۇجۇم قىلىشىنى تۈگىتىشتىن ئىبارەت، دېدى. بۇنىڭ ئىچىدە ئەڭ ئېغىرى مالىيەدىن پۇل قوشۇپ بېرىش. بۇ جۇڭگو سوتسىيالىزمنىڭ جەۋھىرى. جۇڭگوچە رىقابەتچىلىكنىڭ جەۋھىرى. جۇڭگوچە خەلقئارا بازارغا كىرىشنىڭ جەۋھىرى. جۇڭگوچە دۇنيادا ۋە جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرۇشنىڭ بىردىنبىر ئاساسى. دېمەك، ناۋارونىڭ سۆزىگە ئاساسلانغاندا مالىيەدىن پۇل قوشۇپ بېرىشنىمۇ تۈگىتىمىز دېگەنلىك. ھۆرمەتلىك جۇڭگو ھۆكۈمىتى، دېمەكچىكى ناۋارو، سىز سوتسىيالىزم دېگەننى تاشلايسىز. سوتسىيالىزم نىقابىدىكى سىياسىي تۈزۈمنى تاشلايسىز. ئەگەر بۇنى تاشلىمىسىڭىز، مالىيەدىن پۇل قوشۇپ بېرىش تۈگىمەيدۇ. بىز بۇ قېتىم سودا سۆھبىتى ئارقىلىق مالىيەدىن پۇل قوشۇپ بېرىشنى تۈزىتىمىز، تۈگىتىمىز. يەتتە نۇقتىنى ئېغىزغا ئاپتىغۇ، ئەنە شۇنداق. بۈگۈنكى قىسقا خەۋەرلەر مانداق، ۋەتەنداش. بېيجىڭ باش ئەگدى. باشقىلار بويىچە، باسقۇچلار بويىچە، كەچۈرۈڭلار، باسقۇچلار بويىچە تاموژنا بېجىنى بىكار قىلىشقا قوشۇلدى. شى جىنپىڭ جۇڭگونى باشلاپ، ئىشىكنى تاقىۋېلىش خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بارماقچى بولدى. چوشقا ۋابا ئىلاھى، قۇرغاقچىلىق جۇڭگودا ئاشلىق كىرىزىسىنى كەسكىنلەشتۈردى. بۇ ئىنتايىن خەتەرلىك، ۋەتەنداش. مىڭجىڭ خۇپەي، 7-نويابىر، يۇتۇپ. قىستاڭچىلىقتا بانكىدىن پۇل ئېلىش دولقۇنى يېتىپ كەلدى. يىڭكۇ شەھەرلىك بانكا قىستاڭچىلىقتا پۇل ئېلىش پارتلىدى. مىڭجىڭ خۇپەي، 6-نويابىر، يۇتۇپ. بېيجىڭ باشتاكىسىلەر كۆرسەتتۇق، بېيجىڭ ۋاشىنگتوننىڭ شەرتلىرىنى قوبۇل قىلدى. ئامېرىكىنىڭ باسقۇچلار بويىچە تاموژنا بېجىنى بىكار قىلىشىغا قوشۇلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىدا پروگراممىسى ئېلان قىلىندى. ئاللا خالىسا، ئەتە تەييارلاپ كېلىمەن، ۋەتەندىشىم. گوۋىنگوينىڭ ماتېرىيال پاش قىلىشى، جىددىي ئۇقتۇرۇش، شياڭگاڭ ھەل قىلغۇچ بىر جەڭگە كىرىپ كېلىدۇ. شى جىنپىڭنىڭ يېڭى فىلىمى، 7-نويابىر، يۇتۇپ. جۇڭنەنخەيگە نەزەر، جۇڭنەنخەيدە ئىچكى كۈرەش چوڭ چاتاق چىقتى. ئىش بىر نەچچە دائىمىي ھەيئەتكە ۋە سىياسىي بيۇرونىڭ ئەزالىرىغا بېرىپ تاقالدى. رېن شۆفېڭ بىنادىن ئۆزىنى تاشلاپ ئۆلۈۋالدى. ئاپوللو ئاخبارات تورى، 5-نويابىر. ما ئۆلۈۋالدى دېگەن خەۋەر يوق ئىدى. بۇلارنىڭ دەۋاتقان پىكرى شۇكەن، مەن قوشۇپ قويدۇم. تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىۋاتقان 4 كۈن ئىچىدە، بۇ 2 كۈن ئۆتە ئۆتمەيلا، بۇ رېن شۆفېڭ دېگەن ئادەم سىچۈەن ئۆلكە شەھەر، سىچۈەن شەھىرىنىڭمۇ، ئۆلكىنىڭمۇ مۇئاۋىن ئۆلكە باشلىقى، شەھەر باشلىقى ئىكەن. بېيجىڭدا يىغىن ئېچىلىۋاتقان شۇنداق بىر پەيتتە ئۆزىنى بىنادىن تاشلاپ ئۆلۈۋالدى. شۇنىڭدىن كۆرۈۋېلىڭكى، چاتاق، بەك چوڭ چاتاق، ۋەتەنداش. پارتىيەنىڭ ئىچكى قىسمىدىكى چاتاق. مىڭجىڭ تېلېۋىزىيەسى مەخسۇس زىيارەت. ئامېرىكا جۇڭگونى تولۇق تونۇپ يەتتى. تولۇق تونۇپ يەتتى. جۇڭگوغا تاقابىل تۇرۇشنىمۇ بىلدىمۇ؟ جۇڭگو چوقۇم مەغلۇپ بولامدۇ؟ مىڭجىڭ خۇپەي، 11-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇپ. مانا بۇ قىسقا خەۋەرلىرىمىز. يەنە داۋاملىق تەھلىل قىلاتتۇق، لېكىن ئاخىرىدا ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى بولغانلىقى ئۈچۈن مۇشۇ يەردە توختىدۇق، ۋەتەنداشلار. داۋامىغا ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى سۆزلەيمىز.